Як шаб мегӯяд, як намоянда аз шаҳри Озарбойҷон, Озарбойҷон ҳам хеле шаҳри қадимина аст, аз намояндаҳои подшоҳи араб ҳамон Озарбойҷон як намояндаша назди ҳазрати Умар равон кард. О худо тарсира ман бар шумо мегӯм. Вақте мега ин намоянда омад, шаҳри Мадина дар расид, шаб буд. Гуфт хонаи агар Умар бирам дар шаб ташвиш мешавад, шаб дар масҷид шаба мегзаронам, саҳар иншоаллоҳ он пайғоме ки подшоҳ бар ман кардааст бар Умар мерасонам. Шаб мега омадам дохили масҷид даромадам. Ҳамин намояндаи Озарбойҷон вақте мега даромадам дар масҷид нишастам, аз як гӯшаи масҷид мега шаб бевақт буд, гиря меомад, садои гиря меомад. Бародарое ки аз пешоб ва аз простатит азият мекашанд, беҳтарин роҳи ҳал ин аз фирмаи Арабис Миёд простатит аст, ки метавонед шумо раи пешобро ва ҳамчунин воспаление пешобдонро бартараф кунед. Ва бародарое ки мехоҳанд простатит аз фирмаи Арабис Миёдро аз ширкати Шифофармо заказ кунанд. Кӯдакҳое ки аз пешоб танқисӣ мекашанд ва тез-тез пешоб мекунанд, пас ин мушкилӣ ҳал аст. Ба шумо Шифофармо цистит Унрезо тавсия медиҳад, ки шумо метавонед ин мушкилиро ҳал кунед. Хушхабар барои ҳамаи шумо. Авиакассаи Ҷамшед барои шумо имконияти калон медиҳад. Куҷое ки сафар карданӣ ҳастен, шумо метавонед ки аз хона набаромада бо тариқи телефон билетҳои арзонро харидорӣ намоед ва инчунин аз номи шабакаи Ҳоҷӣ Мирзо гап занед, барои шумо тахфиф карда мешавад. Маълумоти бештар ба рақамҳои рӯи экран буда тамос бигиред. Барои шумо сафари хуб хоҳонем. Вақте мега ин намоянда омад, шаҳри Мадина дар расид, шаб буд. Гуфт хонаи агар Умар бирам дар шаб ташвиш мешавад, шаб дар масҷид шаба мегзаронам, саҳар иншоаллоҳ он пайғоме ки подшоҳ бар ман кардааст бар Умар мерасонам. Шаб мега омадам дохили масҷид даромадам. Ҳамин намояндаи Озарбойҷон вақте мега даромадам дар масҷид нишастам, аз як гӯшаи масҷид мега шаб бевақт буд, гиря меомад, садои гиря меомад. Касе мегуфт парвардигоро маро бибахш, парвардигоро гуноҳҳое ки ман кардам ҷумлагиро бибахш, худоё маро аз бандагии худ дур насоз, парвардигоро оқибати кори маро ба хайр бисоз. Мега ҳамта касе буд мегуфту дуо мекарду гиря мекард. Ба ногоҳ мега ман муштоқ шидам, аз дуои ӯ лаззат мебурдам. Вақте мега дуоша тамом кард ва мега дар гӯшаи масҷид нишаст, ба наздаш қадамзанон рафтам ва дар паҳлӯш нишастам, гуфтам э ошиқи худо, ту кӣ ҳастӣ? Мега ҳазрат ба ҷониби ман нигоҳ кард, гуфт ман Умар ибн ал-Хаттоб ҳастам. Мега дар вуҷудам як ларзае пайдо шуд, ман овозаи Умарро шунида будам, Умарро надида будам. Дар ҳолате ки Умар бо подшоҳ буд. Мегӯяд гуфтам дар ин бевақтии шаб ҳазрат ту рӯз то бегоҳ машғул ҳастӣ, шаб чӣ мешавад ки роҳат мекардӣ? Ҳазрат мегӯяд гуфт э бародар, агар ман шаб хоб кунам ҳаққи ин бандагии худоро кӣ мекунад? Агар рӯз ба хоб бирам ҳаққи ин раият, ҳаққи ин мардума кӣ ба ҷо меорад? Барои писари Хаттоб хоби шаб хоби рӯз ҳаром аст. Ҳазрат мега ҳамта муроҷиат кардан. То ба рӯз мега суҳбат кардем, саҳар мега бомдода як ҷоя боз дар ҳамон масҷид хондем ва мега ба ҷониби ман гуфт ягон пайғоме доштӣ? Мега гуфту ман аз Озарбойҷон омадам, аз подшоҳи худ як ҳадияе барои шумо овардам, ӯро мехоҳам ки ба шумо таслим кунам. Ҳазрати Умар гуфтанд хуб мешавад ки хона бирем, дар хона ман шуморо меҳмондорӣ мекунам, ҳар пайғому ҳар ҳадияе ки дорӣ унҷа ман аз шумо қабул мекунам. Ҳазрат дасти ӯро гирифтанд, мега ба хона омаданд. Вақте дар хона даромаданд, он замон мега зани ҳазрати Умар духтари Алӣ буд, Умми Гулсум. Фарёд зад Умми Гулсум, ин меҳмон аст, ягон таоме дошта бошӣ назди мо биёр. Умми Гулсум мега садо дод Умар, дар хона ба ҷуз нони хушк و کمی از ملخ پختگی دیگر چیزی نیست. خانه پادشاه که از 3 قسم دنیا در دست حضرت عمر بود، بجز نان خشک یک کمی از ملخ پخته دیگر چیزی نیست. در خانه پادشاه گوشت بریان نیست، در خانه پادشاه نان ملایم نیست، در خانه پادشاه یگان آش دمداختگی نیست، در خانه عمر پول نیست، مال نیست، در بانک ها پول ندارد. حضرت یک کمی خشک میگه نان آوردن. این نماینده آذربایجان میگه وقتی که من زیر دندان میماندم، دندان من در اون نان گذر نمیکرد، نمیگرفت، لیکن عمر میدیدم آهسته آهسته میگه همون نان میخورد. وقتی که بالایی که جای نشستم فقط زمین خالی بود، چیز پرتافتگی نبود. بعد از این میگه به جانب من گشت، گفت چی هدیه داری؟ میگه لطمه کشاده کردم، همون روی ما گاهی هست که بغیر در شهر آذربایجان دیگر در هیچ جا پخته نمیتونن. این را فقط کیبانوهای آذربایجان پخته میتونن و این را فقط پادشاه ها میخورند، دیگر هیچ کس نمیخورد. عمر میگه وقتی نگاه کردم از این سخنهای من چنان میگه پیشانی ها رگهاش میخست. میگفت فقط همین مقدار است؟ گفتم بله همین مقدار است. گفت فقرای مسلمانی که بیرون مدینه زندگی میکنن اونها را که حولا میتد؟ میگه گفتم آخی این باعث شماست. میگه گفت دستمال تا جمع کن، این هدیه را برده به پادشاه بته، بگو اگر دفعه دیگر همچنان معامله به عمر میکند به خدا قسم رگهای گردنش میبرم. اینجا مسلمان ها گشنه و تشنه و حلوا را عمر بخورد. بین این خدا ترسی را بین. حضرت خوراک ملایم برای خود اختیار نمیکردن، برای که ترسی خدا داشتن. رأس کل الامر مخافت الله، سر همه کارها ترس خدا هست. ما و شما باید که در خودمان ترس خدا را جایگیر بکنیم، از خدا بترسیم. انشاءالله ما و شما هم در دنیا هم در قیامت البته سربلند هستیم. هیچگاه خواه در پنهانی باشیم برادرها، خواه در آشکارا باشیم، شما فقط و فقط تصور کنین که خدا شما را نگاه دارد، خدا در نظاره شما هست. چگونه که پیغمبر میگه اعبد الله کأنک تراه فإن لم تکن تراه فإنه یراک. خدا را چنان عبادت کن که همچنانه که او را دیده ایستاده ای، اگرچه او را نمیبینی او تو را میبیند، همچنان خدا را عبادت بکن. جمعه پیشین موضوع ما و شما درباره مرگ بود و شدت مرگ بود. این موضوع خیلی موضوع دراز مدت هم هست، زیرا که تمام کتابها در باب مرگ و شدت مرگ البته سخنها می رود. این جمعه هم که باشد انشاءالله این موضوع را بر شما خاتمه می بخشیم. اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. منها خلقناکم و فیها نعیدکم و منها نخرجکم تارة اخرى. صدق الله العظیم. خدا بر ما و شما میگوید ای بندگان، شما از خاک آفریده شدید. یعنی پدر شما حضرت آدم خداوند از خاک خلق کرد. و فیها نعیدکم، شما را مادامی که من از خاک پیدا کردم میگد خدا، و فیها نعیدکم، باز شما البته به خاک مبدل میشین. خاک بودین باز به خاک مبدل میشین. و فیها نعیدکم و منها نخرجکم تارة اخرى. باز از همین خاک روز قیامت وقتی که امر به زنده شدن شما می شود، شما باز از همین خاک سر می بردارین. شما خاک از خاک پیدا شدین، به خاک رجوع میکنین، باز از همین خاک روز قیامت شما سر می بردارین. اگر چندی سلیمانی به خاک دهر یکسانی، اگر چندی سلیمانی، سلیمان بی نهایت بای بود، حضرت داوود بچش، اگر چند تای سلیمان باشی میگد، اگر چندی سلیمانی به خاک دهر یکسانی، و یا جمشید و خاقانی به خاک دهر یکسانی. اگر قند و عسل نوشی، اگر قند و عسل نوشی، اگر ملبوس زر پوشی، به ماهرویان در آغوشی، به خاک دهر یکسانی. اگر قند و عسل نوشی، اگر ملبوس زر پوشی، به ماهرویان در آغوشی، به خاک دهر یکسانی. اگرچه فرد دورانی، یعنی اگرچه آدم عادی هم که باشی، اگرچه فرد دورانی، به تخت خویش سلطانی، تو اندک روز مهمانی، به خاک دهر یکسانی. اگرچه شاه تورانی، اگرچه شاه تورانی، کی زور از شیر غرانی، پسند پهلوانانی، به خاک دهر یکسانی. به یاد روی جانانی، به یاد روی جانانی، جنون تو سینه بریانی، چو بلبل گر غزل خوانی، به خاک دهر یکسانی. البته به البته از خاک بودیم، به خاک باز میگردیم، باز از خاک روز قیامت ما و شما سر میبرداریم. ای ز خاکت آفریده خاکیا هوشیار باش، خاک بودی خاک گردی در منیان هوشیار باش. البته دنیا جای ابدیت نیست، دنیا جای نیست که ما و شما ابدی زندگی کنیم. اگر از خلاصه مرگ همین ما و شما بفهمیم، همین قدر ما و شما بفهمیم که دنیا جای ابدی نیست، همین برای ما و شما کفایت کننده است. رسول اکرم میگد کفا بالموت واعظا، برای شما داملای امر معروف کننده لازم نیست. در صورتی که آدم عاقل تابوت بیند باید که عبرت بگیرد. میگد پیغمبر تابوت برای شما داملا هست، تابوت برای شما خود مولوی هست، همون خود برای شما عبرت هست. دنیا جای ابدیت نیست. زمان پیغمبر خدا بود، رسول اکرم میگد دائم نماز با جماعت که میخواند، پس میگشت به سوی مردم نمازخانه ها را نگاه میکرد و میپرسید فلانی کجاست، فلانی کجاست. یک مرد و زن بی نهایت در پشت رسول اکرم دائما نماز با جماعت ادا میکرد. یک روز میگه رسول اکرم بین این موی سفید و این عائله موی سفید که کمپیر بودن، اینها حرکت کننده به سوی نماز جماعت بودن. امروز خدا ما و شما را تن صحت داده است، سلامتی خوب داده است، مسجدهای کشاده که باز میگم غنیمت هستند اینها را داده است، ما و شما به این قدر نعمت خدا نمیرسیم. باز خدا رحمت کند عمر، سخنم کمتر بیرون از موضوع می شود. دورای حضرت عمر بود، حضرت میگد وقتی که پهلو گشتن نگاه کردن که یک مرد در جماعت نیست، Мега гуфт фалонӣ куҷост? Гуфтан фалонӣ бемор аст. Ҳазрати Умар вақте мешунид ки фалонӣ бемор аст, мерафт тафтиш мекард, дар асл бемор аст ё на. Мегӯяд вақте ки шунид бемор аст, хес мега хонаш рафт. Хонаи ҳамон мард рафт. Мегӯяд дарша тақ-тақ кард, гуфт фалонӣ. Мегӯяд аз дохил овоз дод лаббай, ва мега омад дара кушод. Вақте Умарро дид, ларза дар вуҷудаш пайдо шид. Мегӯяд ногуфтаи Умар гуфт, Умар гуфт ман сабаби наёмадани ҷамоатам бемор ҳастам. Ҳазрати Умар гуфт ту бемор ҳастӣ? Гуфт бале бемор ҳастам. Гуфт лаънати Худо бар ту. Умар тура алҳол гуфт эй фалонӣ, ту лаббай гуфтӣ омадӣ ку? Тура Худо файрод дорад ҳайя ала салат, ҳайя ала алфалаҳ, биен ба сӯи намоз, биен ба сӯи наҷот. Чаро Худоро қабул накардӣ гапша? Чаро гапи Умара лаббай гуфтӣ? Ин Умара хитобаш буд. Гапи Умара тасдиқ мекунӣ, лаббай мегӯй, ба наздаш меоӣ, гапи Худои худта қабул намекунӣ. Расули Акрам мегӯяд пурсон кард ин мӯйсафед ва ин кампире ки аз паси ман намоз мехон куҷост? Гуфтанд инҳо як писаре доштанд, он писар вафот кард. Ин мӯйсафеду кампир поҳошон аз кор мондагӣ ҳаст. Ӯ фарзанд доим инҳоро пушт мекард, меовард дар паҳлӯи ту мегузошт, намозам мехондам, боз ҳуҷ карда ба хонаи худаш мебурд. Расули Акрам мегӯяд ба сӯи саҳобаҳо гуфт огоҳ бошен, агар дунё абадӣ мешуд, агар дунё як одама барои худ қарор медоду парвариш мекарду абадӣ зинда нигоҳш медод, ҳар оина ҳамин ҷавона Худо намекушт, зеро ки бениҳоят хизмати шоистае дар ҳаққи падару модар кардааст. Локин дунё абадӣ нест. Ина Расули Акрам барои ӯ гуфтанд. Ибни Масъуд дар ҳадисҳо мегӯяд ки аз номи пайғамбари Худо ривоят мекунад: инна аҳадукум юҷмаъу халқуҳу фи батни уммиҳи арбаина явман нутфа сумма якуну алақа сумма якуну музға. Пайғамбари Худо гуфтааст ба дурустӣ ин ки фарзанди одам дар шикамби модараш 40 рӯз ҳамон обе ки дар раҳми модар ғалтидагӣ ҳаст, дар бачадони зан афтидагӣ ҳаст, ҳамон об 40 рӯз қарор меистад. ҳеҷ тағйирот дар ӯ об пайдо намешавад. Сумма якуну алақа. Баъди 40 рӯз ин об, Расули Акрам гуфт, ба хун табдил мешавад. 40 рӯзи дигар хун мемонад. Сумма якуну музға. Баъд 40 рӯз паси дигар ин ба гӯшпора табдил ёфтагӣ, баъд оҳиста оҳиста аз ҳар мавзеи ӯ аъзоҳои инсон ташкил шидан мегирад. Бин, дар давоми 120 рӯз 40 рӯз об аст, 40 рӯз хун аст, 40 рӯзи дигар гӯшт аст. 4 моҳ. Дар давоми 4 моҳ ин аллакай ба шакли инсонӣ аз 4 моҳагӣ табдил меёбад. То 120 рӯза агар фатвои имрӯза мегӯяд, агар зан бихоҳад ки аборт кунад, яъне фарзанда сиқд мегем, агар нобуд кунад ҷоиз аст, лекин баъди 4 моҳагӣ дигар ҷоиз намешавад, ҳукми қатл дар байн пайдо мешавад, ҳамчуноне ки фарзанди худша қатл кардааст. Ина фатво мегӯяд. Хоб, сумма юрсилу алайҳи алмалак фаянфиху фиҳи аррӯҳ. Пайғамбар гуфт баъди 120 рӯз дар ҳамин ҷанин, дар ҳамин фарзанде ки дар шикамби модар аст, Худованд як малоикаре равон мекунад ки дар ӯ ҷона бидам. Ҷон дар вуҷуди ӯ фарзанд дохил мешавад. Ва яктубу биҳи арба биарба калимот. Ба ҳамин тифле ки дар шиками модар аст 4 калима нависонда мешавад. Худованд амрш мекунад аввалан ҷона дар вуҷуди ӯ дохил кун, баъд 4 калимара дар тақдири ӯ китобат кун. Ин 4 калима чист? Аҷалуҳу, амалуҳу, رزقه سعید او شقی. بنویس که چند سال عمر میبیند، بنویس کدام عملها را در دنیا انجام میتد و باز کتابت کن چی مقدار رزق روزی دارد و چهارم کتابت کن که اینه که از شکم مادر بیرون میشود بدبخت است یا نیکبخت. اینش هم کتابت کن. این یک حجت از نام خدا میگیرد، او را آمده در تقدیر همو انسان چیکار میکند؟ مینویسد. خب این مطلب من از این حدیث چیست؟ وقتی که انسان دم آخرش میشود، ببین باز 5 ملائکه نزد جان گرفتن او میآید. یکمش داخل میشود، میگوید السلام علیک یا عبدالله، ای بنده خدا، سلام و رحمت خدا بر تو. اگر بنده نمازخوان و بنده خدا ترس باشد، هم تا معامله از جانب این 5 ملائک پیش از جان دادن میشود. میگفت است السلام علیکم ای بنده خدا، انا مؤکل بارزاقک، اگرچه رزق رسانی تو خدا بود، لیکن من همان ملائکه بودم که او رزق به تو می آوردم می رساندم. فطلبت الارض شرقا و غربا فما وجدت من رزقک لقمة. امروز من تمام روی زمین دور زدم، لکن از رزق تو ای بنده خدا یک لقمه دیگر نیافتم. رزق تو تمام شد. بنده از جانب رزقش امیدش کنده می شود. دویمش داخل می شود، من هم تا سوال سلام می دهد، من کی هستم؟ من همان ملائکه هستم که بر نفسهای تو وابسته بودم، که نفس تو را بیرون می بردم، درون می دراوردم. امروز هر چی که کافتم دیگر از نفس تو دیگر نفس نیافتم. یعنی نفسهای تو هم چی شد؟ تمام شد. رزق تو تمام شد، نفس تو تمام شد. داخل می شود دیگرش، من وابسته بر نوشیدن آبهای تو بودم، امروز بالای زمین دور زدم، برای نوشیدن تو یک قطره آب نیافتم. امیدت ای بنده خدا از نوشیدنم کنده شود. از نوشیدنم بنده در او حالت چی می شود؟ امیدش کنده می شود. دیگرش داخل می شود، می گوید من وابسته بر قدمهای تو بودم که قدم تو را پیش می بردم، پس می بردم، به حکم خدای تو. امروز بالای زمین دور زدم، لکن در هیچ جا دیگر تو قدم زدن نمیتونی، قدم تو هم کنده شد. پنجمش میگوید من وابسته بر اجلی تو بودم، وابسته بر روزهای تو بودم، امروز هر چی که سراغ کردیم بالای زمین دیگر از حیاتی تو هیچ روزی نیافتم. بنده از این شنیدن اینها البته آگاه می شود که من دیگر در این دنیا قرار من، حیات من تمام شد. این ملائکایی که از اول آمدن چه ها کردن، ملائکی که آخر آمد چرا البته انجام داد. عمر، عبدالله ابن عمر ابن العاص میگوید کان ابی کثیرا ما یقول اینی لا اعجب من الرجل. همین عبدالله ابن عمر ابن العاص، این اون عمر نیست، میگوید من پدر داشتم، پدرم عاص نام داشت، میگفت که من تعجب میکنم. پدرش به همین عبدالله میگفت است من الرجل الذي ينزل به الموت و معه عقل و اللسان لا يسفه. میگه از پدر میشنیدم که برای چی که همین آدمهایی را که مرگ بالاشان میآید، در زمانی که زبانشان کار کردی سای، در زمانی که عقلش با همراهی خودش هست، چرا که وصف نمیکنن که مرگ چگونه سخت است؟ چرا وصف نمیکنن؟ عبدالله میگه وقتی که همین پدر ما عجلش آمد، بالای سرش آمدم، گفتم پدر تو دایی میگفتی که من در مردم تعجب ده هستم که زبانهاشون کار میکرد، عقلهاشون با خودشان بود، чаро ки шиддати марг бар мо баён намекунанд? Имрӯз болои ту ҳамин шиддати марг омадааст, чаро сифат намекунӣ? Мегӯяд падарам ба ҷониби ман гуфт: الموت اعظم من الوصف. عبدالله گفت در حقیقت من میگفتم که چرا مردم وصف نمیکند، لیکن این شدت مرگ، بزرگی مرگ از وصف کردنم بالا بوده است، این را وصف کردن نمیشید است. ولکن سأوصف منه شیئا، لیکن عبدالله من بر تو کمی از این را بر تو بیان میکنم که شدت مرگ چگونه من حس میکنم. حضرت چی گفتن؟ گفتن علی کتف جبل رزوه. الحال گفت عبدالله من حس میکنم که من نمیدانم که بالای همین کتفی من همون کوی رضوان هست یا نه، لکن حس کرده ایستادم که همون کتفی من ده یک کوی کلانی که در پهلوی خانه داریم بالای کتفی من است، من کتف مجمانده نمیتونم، من هم تا تصور کردیستم. و دویم چیزی که حس میکنم، الروح تخرج من ثقب الابره، همون پلوشی سوزن میگه ما و شما، آیا همون سوراخی سوزن گفت دیده عبدالله؟ حس میکنم که نفس من فقط به همون سوراخی برآمده است. چنان یک مشکلات بالای من آمده است که همین شدت مرگ هم تا حس کردم بالای کتفم یک کوه هست و نفس من به مثل همون سوراخی سوزن میبراید. و فی جوفی، در شکمم باشد، شوکتون اوسج، در داخل همین روده های من حس میکنم که بوته خار مرغلان داخل است که هر یک رگ مرا او میخلاند. همچنان گو حس میکنم. و دیگر وصفی که بر تو کنم گو عبدالله این است که من در همین زمینه که خوابم، الحال زمین آسمان در بالای من نزدیک آمده است، فکر میکنم که بین این الحال من جقیده میشم. آیا همته هست؟ عبدالله که میفهمید اینها یعنی علاکه در بگیم یک خیالات این بنده، علاکه در روح این بنده گذشته سای، خدا هم تا شدت مرگ به بنده هم تا ایشان میتاد، اگرچه چشم انسان او را نمیبیند. اینا البته شدت مرگ هستند، شدت موت هستند. مرگ البته آمدنی هست، در آمدن مرگ هیچ شک و شبهی نیست. شاعر عرب میگه الموت یأتی بغتة، مرگ ناگهان به سر بنده مؤمن می آید. مرگ پیشکی حجت ندارد، پیشکی یگان دستخط ندارد، یگان مکتوب روان نمیکند، بلکه ناگهان به بالای بنده چیکار میکند؟ هجوم میکند. در هر حالت ما و شما البته تیار باشیم. چگونه ای که رسول اکرم پرسیدند من اکیس الناس، من اکرم الناس، زیرکترین مردم کی است؟ کی است؟ از همه زیرک، از همه چقان، از همه هوشیار کی است ای پیغمبر خدا؟ و کی است از همه دیده مکرمترین انسان در نزد خدا کیست؟ رسول اکرم چی گفت؟ گفتند من یذکر الموت، کسی که زیاد ذکر میکند موت را، کسی که بسیار به یاد خود میارد موت را، و اشدوهم استعدادا له، و از همه زیرکترین، از همه هوشیارترین بنده همونی است که اولا دائما در یاد مرگ است، و دویم این که برای روز مرگش فقط توشه ذخیرت میکند، فقط جمع میکند عبادت، کارهای نیک جمع میکند، تا که او یقین میداند که روز از روزها این دنیا را البته میگذرد. افسوس میخوریم دیگر فایده ما نمیکند. مرده در وقت غسل با غسال، گوید این حرف با زبان حال. وقتی مرده را میگه بالای همون تخته در راست میکنند برای شستن، همون مرده میگه یک صدای دارد که صدای او را انسان نمیشنود، لیکن او چی میگوید؟ مرده در وقت غسل با غسال، گوید این حرف با زبان حال. Буд мислам мисли ту тару тоза, қуввате доштам ба андоза. Ҳамраи ҷисм буд ҷони ман, муддате гуфтам ину вони ман. Дар маҳалле ки кардаму гуфтам, буд фикрам аёламу ҷуфтам. То ки гаштам харобу бечора, нотавон ҳол зард рухсора. Ҳазрат мегӯяд ба сӯи ҳамун ғассол ҳамин гапҳоро мегуфтааст ки эй ғассол, ман ҳам мисли ту тару тоза будум, ман ҳам мисли ту қуввате доштум, мисли ту ҳаракаткунанда будум. Ҳар даме ки мехестуму менишастум, фарзандҳову зану фарзандҳом дар ёди ман буд. Ҳатто чунон меҳнату заҳмат барои мин фарзанду кӯдакон кардум ки ин чеҳраи зарде ки аз ман мебинӣ, ҳама ин барои фарзанду зан аст. Миннатҳо мекардум. Локин имрӯз чӣ кор кунум ки марг болои ман омад ва маро барои шустан омода карданд. Ман худ дигар ғайрате надорам ки бадани худма бушум. Меравам ба раҳи зиму борик, дар давом мегуфтааст, меравам ба раҳи зиму борик, медароям ба хонаи торик. Албатта роҳе мерам ки хеле роҳи борик аст. Хонае дохил мешам ки ҳеҷ равшанӣ надорад. Равшании гур чи аст? Қироати Қуръон аст. Равшании гур чи аст? Намози бо ҷамоат аст. Равшании гур чи аст? Тарси Худо ҳаст. Меравам ба раҳи зиму борик, медароям ба хонаи торик. Ин ҳама дар мақом мемонад, сари танҳом мефиристонад. Ҳамаи он чизое ки ман дар дунё захира кардам, ҳамаи он чизоеро ки ман тӯб карда ҷамъ кардам, ҳама ин дар мақом мемонад, сари танҳо мефиристонад, сари танҳои маро мефиристонад. Дар давом гуфт он чи бигзашт вақти ҷон додан, шарҳи онро Худоё донад ман. Он чизе ки вақти ҷон додани ман гузашт, ира ба ҷуз Худо ва ба ҷуз ман дигар ҳеҷ васф карданаш номумкин аст. Он чи бигзашт вақти ҷон додан, шарҳи онро Худоё донад ман. Баъд аз ин уқубҳост пай дар пай, менадонам чӣ бигзарад дар вай. Бо баъди ин ҷон додан ман медонам ки чанд уқубҳои дигар азоби гур аст, саволи мункару накир аст, гузаштани пули сирот аст, додани номаи аъмол аст. Оё инҳош чӣ гуна бар болои ман меома бошад, инша ман намедонам. Ҳазрат дар охир мо ва шуморо ҳамон мурда насиҳат мекунад. Зиндаҳо ку насиҳат доранд, мурда ба мо ва шумо чӣ мегӯяд? Гӯш бояд бишнавад инро. Барои ин суханҳое ки мегӯем, барои ин гӯши инсонӣ дар кор, гӯши оқилӣ дар кор, гӯши одаме дар кор ки ин гапа дар асл қабул кунад. Гӯш бояд ки бишнавад инро, бикунад фикри ҷони ширинро. Барои ин суханҳо гӯш дар кор. Гӯши сар бо ҷумла ҳайвон ҳамдам аст, гӯши дил махсуси насли одам аст. Барои ин суханҳо гӯши дил лозим. Гӯш бояд ки бишнавад инро, бикунад фикри ҷони ширинро. Чашм бояд ибраташ бинад, бар сари ҷодаи амал шинад. Ба чашм мебинӣ мурдаро мешӯй, ба чашм мебинӣ тобута мебардорӣ, ба чашм мебинӣ бурдаро дар лаҳат ҷо мекунӣ, локин тааҷҷубовар аст ки худ ибрат намегирӣ, худ ба худ намеой ки фардо ман ҳам дохили ин қабр ҳастам, ман ҳам албатта як мурдашӯеро баҳри ман мекобанд. Ин шаб ба ёди мо шумо намеояд. Чашм бояд ибраташ бинад, бар сари ҷодаи амал шинад. Ақл бояд кор фармояд, мурдаро бинаду ба худ ояд. Ҳазрат мегӯяд мурдаро ки диден, ба худ биёен. Ҳамон худ марг аст. Он ҳоле ки ӯ бародар гирифтор аст, ӯро марг ҳамта кардааст. Ман бар шумо намегӯм ки таманнои марг кунед, зеро Абу Ҳурайра ривоят мекунад ҳадис пайғамбари Худоро. Расулуллоҳ гуфтааст ла ятаманна аҳадукум алмавт, умматони ман, шумо марга орзу накунед, нагӯед ки Худоё мара тезтар аз дунё бубар. Ира нагӯед ки шумо гунаҳкор мешин, нагӯед ки Худоё мара тезтар аз дунё бубар. Барои чӣ? Барои ин аст ки رسول الله میگد که لعلکم یزداد اما محسنا لعلکم یزداد. اگر تو آدمی نیکوکار باشی شاید نیکیت زیاد شود. و این کان مسیئا، اگر تو گناهگار باشی لعلکم یستعتبه، شاید که تو توبه کنی و به سوی خدا باز بگردی. از این خاطر گفت شما مرگ هیچگاه افسوسش نخورین، هیچگاه تمنا نکنین، لکن استعید للموت قبل نزول الموت. پیش از مرگ آمدن شما حتمی برای مرگ برای خودتان آماده داشته باشین، باید که تیار باشین. شما فکر نکنین الحمدلله که امروز ناوابسته من بدانم که آدمی در زینه پست از دنیا میگذرد و مالدار و دولتدار و منصبدار نمیگذرد، این برای ما و شما یک افسوس است. لیکن همه میگذرد، در دنیا هیچ کس ابدی نمیماند، همه مورد سوال در نزد خدا با قرار میگیرد. این است یک مختصرا درباره مرگ و آن شدت هایی که البته دارد. باز بر شما میگم که خیلی موضوع مرگ خیلی موضوع درازی هست. برای مرگ بیان کردن شاید برای ما و شما با 2-3 جمعه دیگه لازم باشد که باز ایرا مفصلتر و مکملتر برای شما بیان کنیم. لیکن البته برای آدم عاقل باز گشته میگیم که همین تابوت هایی که از پیش شما میگذرد همین خود همش موعظه هست، همه همین خود خبردار کردن است که ای انسان تیاری خود ببین که فردا نوبت تو هست.